اسلام نا اسہ شاندار و ماضی اس اور تابناک و تاریخ اس مسنے، خصوصاً عہد فاروقی رضی اللہ تعالی عنہ، ہراڑے کہ رسول صلی اللہ علیہ وسلم نا یا ہتوکا مشن و مقصد نا اسہ مکمل و نقشہ اس نظر بریکک، ہرا اسلام نا عروج پاننگکک۔ ہرا وختا کہ قیصر و کسریٰ پنرہ۔ حضرت سعد ابن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ تینا لشکر تون اوار ہرا وختا کہ دریائے دجلہ نا کنارہ غا بریرہ تو دریائے دجلہ نا خوفناک و گویا کہ طوفان اس، تہٹی تہ بھاز بھلو شور اسے۔ عرب نا چونکہ ہلیک دیر ٹی سفر نا عادت ٹی الوسہ، ولدا دریائے دجلہ نا دا شور ءِ خنار، اونا دا خوفناک انگا طوفانی انگا انداز ءِ۔ تو حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ فرمائفے کہ اینو کنے پار کروئی ءِ دا دریائے۔ گڑا حکم تسک کہ نم تیاری کبو۔ تیاری انت ءِ؟ فرمائفے، کل نما پابو، نستعین باللہ، لا حول ولا قوة الا باللہ۔ تیاری دا اسکہ۔ فرمائفے، گڑا نمے آن دیر اس اول دا دریا نا تہٹی دڑنگ کن تیار ءِ؟ حضرت عاصم ابن عمرو التمیمی رضی اللہ تعالیٰ عنہ فرمائفے کہ ای تیار اٹ۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ اودے 600 بندغ نا اسہ جماعت اس تسک کہ دا جماعت تون اوار نم دا دریائے عبور کبو۔ چونکہ دریا نا ایپار کنارہ غا ایرانیک اسر، ہرا کہ آل ساسان پاننگارہ، ہرافتا 400 سال داڑے حکومت مسنے۔ اور دادے پار کروئی ءِ، دشمن ءِ ایپار خلوئی ءِ۔ ہرا وخت آ کہ عاصم ابن عمرو التمیمی رضی اللہ تعالیٰ عنہ دریا نا کنارہ غا بسک، فرمائفے، 60 بندغ جتا کرے ہمو صحابہ کرام آتیان، فرمائفے کہ دا 60 اول دڑنگرہ 600 ٹی، اوکان پد گڑا ایلوفک قافلہ نا شکل و صورت اٹ دڑنگرہ۔ گڑا دا 60 صحابہ کرام ٹی حجر ابن عدی رضی اللہ تعالیٰ عنہ بش مسک کہ اول کل آن مست ای دڑنگوہ تینا ہلی ءِ دا دریا نا تہٹی دڑفوہ۔ چونکہ عرب نا ہلیک عادتی الوسہ دیر ٹی سفر کننگ نا، ہندا وجہ غان ہرا وخت آ مورخین آک لکھرہ کہ ہرا وخت آ بسر داڑے کنارہ غا تو گھبرائنگار۔ ہرا اوفتا سوار آک اسرہ، ظاہر او ہیت اسے، اوفک ہم گھبرائنگارک، دریا نا تہٹی طوفان ءِ، بھلو شور اسے، اسہ خوفناک ءُ منظر اسے۔ حجر ابن عدی رضی اللہ تعالیٰ عنہ گڑا فرمائفے، اتخافون من هذه النطفة؟ یعنی ہندا 60 ہرا اونا جماعت ٹی اسر افراد، صحابہ کرام آک، اوفتے فرمائفے کہ آیا نم دا نطفہ یعنی دریائے دجلہ کہ اخسو بھلو اونا دیر اس، اونا اخسو بھلو پانادی اس، دادے پار کروئی ءِ، ایپار دشمن تو مقابلہ کروئی ءِ۔ فرمائفک نم دا نطفہ غان، دریائے دجلہ نطفہ پاننگ ٹی، نطفہ قطرے پارہ، پڑینک ءِ، کہ نم داڑان خوف زدہ مسنورے، خلیرے۔ گڑا تینا ہلی ءِ کل آن مست حضرت حضر ابن عدی رضی اللہ تعالیٰ عنہ دڑفے۔ ہمو ایمانی قوت اسکہ، اللہ تعالیٰ تو اسہ مضبوط و تعلق اس اسکہ، ہمونا بنیاد آ دشت تو دشت ہے، دریا بھی نہ چھوڑے ہم نے، بحر ظلمات میں دوڑا دیے گھوڑے ہم نے۔ بہرحال، دا شست ہرا وخت آ کہ دڑنگار، گڑا پد ٹی تا ہرا 600 اسرہ، عاصم ابن عمرو تمیمی رضی اللہ تعالیٰ عنہ نا قیادت ٹی اوفک دڑنگارک، اوفتا رند اٹ گڑا ہرا 30,000 نا لشکر اسک، سعد ابن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ ہرافتا قیادت ءِ کننگ ٹی اسکہ، ہرافتا سپہ سالار اسکہ دا جنگ ٹی، گڑا دا ہم ہندا دریا نا تہٹی تینا ہلی تے دڑفیرک۔ گڑا ہرا وخت آ کہ داڑے دڑنگار دریا نا روانی ءِ، دا وخت آ ارا واقعہ پیش مس۔ اسٹ تو ہمو کہ سفر کننگ ٹی اسرہ پانادی اٹ، دریا نا روانی دا طرفاٹے اور دن سفر کننگ ٹی ءُ۔ ہندا وخت آ اسہ موج اس سخت و تیز و دا پارہ غان بسک دریا نا، تو اسہ صحابی اس ہندا موج کہ دریا نا بننگ اسکہ تینے دا وڑ کرے، حضرت قعقاع ابن عمرو تمیمی رضی اللہ تعالیٰ عنہ اونا دا طرفان اسکہ، گڑا دا وڑ تینا سروشک ءِ خلکک تہ، و صحابی رسول صلی اللہ علیہ وسلم دا وڑ دن سدھا کرے تینے واپس ہلی نا تینا زی آ۔ حضرت سعد ابن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ دا منظر ءِ ہرنگ ٹی اسکہ، فرمائفے، لمہ غا قعقاع رضی اللہ تعالیٰ عنہ آنبارو فرزند اولاد پیدا کننگ آن عاجز ءُ، دنو اولاد امر لمہ اس پیدا کے، غیرت مند و شجاعت و بہادری نا اسہ گویا کہ پیکر و تصویر اس اسکہ حضرت قعقاع ابن عمرو تمیمی رضی اللہ تعالیٰ عنہ۔ ارٹمیکو واقعہ دا مسک کہ اسہ صحابی اسے اونا پیالہ اس اسکہ، چٹ اسے اٹ تفوک اسکہ، تو انت اس کہ سامان اسر ہلی آ، او دام ہندن تفوک اس اوفتے ٹی، گڑا ہندانا گرنگ مٹخ پاس تہ ہندا ملنگا موج اسے ٹی بس دا پیالہ پیش تما۔ خڑک اونا ہرا صحابی اسکہ، فرمائفے، نا نیت شاید خراب اسکہ، نا پیالہ ہنا۔ گڑا فرمائفے، ہچ مننگ کپک دا وڑ کہ کنا پیالہ کائے گم مرے۔ اللہ تعالیٰ غان دعا کرے، خدایا، ای نے ملاٹک، ای اسٹہ تنیا کہ دا قصہ کنتون مسک، کنا پیالہ کنے آن ہنا گم مس۔ اللہ تعالیٰ تو اسہ مضبوط و تعلق اس ئس۔ کبھی ہم میں تم میں آہ تھی، کبھی ہم بھی تم میں تچاہ تھی، کبھی ہم بھی تم بھی تھے آشنا، تمہیں یاد ہو کہ نہ یاد ہو، ہمیں یاد ہے ذرا ذرا۔ گڑا مورخین آک لکھرہ کہ ہرا وخت آ دا دریا نا کنارہ غا رسینگار، حالانکہ دریا دا طرف آ وہنگ ٹی ءِ تو پیالہ ہندا دیر ٹی دن کائے، لیکن ہرا وخت آ دریا نا کنارہ غا رسینگنگ ٹی ءُ صحابہ کرام آتا دا لشکر، تو دا پیالہ دافتیا مست ہندا کنارہ غا تخوک ءِ۔ ہرا وخت آ کہ حضرت حضر ابن عدی رضی اللہ تعالیٰ عنہ تینا ہلی ءِ اولیکو دھکا کہ دڑفک، اللہ اکبر تو فرمائفک، وما کان لنفس ان تموت باذن اللہ، کہ اللہ تعالیٰ نا اجازت آن بغیر، اللہ تعالیٰ نا حکم آن بغیر ہچو نفس اسے آ ہچو جاگہ اس موت بننگ کپک۔ ہاں، البتہ اللہ تعالیٰ نا حکم مس ہرا وخت آ۔ دا صحابہ کرام آتا ایمان اسکہ۔ ہرا وخت آ سفر کننگ ٹی ءُ، ہلیک دم درینگرہ، پانادی اسہ بھلو دریائے دجلہ نا۔ اللہ تعالیٰ تو ہمو تعلق اسکہ نا، کبھی ہم میں تم میں آہ تھی، کبھی ہم میں تم میں چاہ تھی۔ تو دا زمین دن خشک اوفتے کن مون آ بسکہ، زمین خشک کننگاکہ دریا نا تہٹی، اوفتا ہلیک ہندانا زی آ بسرہ، دم کشارہ، واپس دریا نا تہٹی دڑنگارہ اور تار خلسا تینا منزل نا طرفا سفر کریر۔ ہرا وخت آ کہ کنارہ خڑک بسک حضرت سعد ابن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ گڑا حکم تسک صحابہ کرام آتے کہ تیر اندازی کبو دشمن نا طرفا۔ دشمن کنارہ غا سلوک ہرنگ ٹی اس دا منظر ءِ کہ دا انت بلا او، دا انت او کہ دریا نا تہٹی ہلی تون اوار دڑنگانو اور دریا نا تہہ آن تیر اندازی کننگ ٹی او۔ دا انسان افس، دا پین بلا او۔ ہرا وخت آ صحابہ کرام آتا دا لشکر کہ دریا نا کنارہ غا رسینگا، دا آل ساسان نا ہرا فوج اسکہ، طاقتور اسکہ، اوڑتون اسباب آک اسر، کل گڑاک اسر، لیکن اللہ تعالیٰ اوفتا است ٹی ہندنو خوف خلیس اس شاغا، علاقہ الار پیش تمار۔ سعد ابن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ فاتحانہ انداز اٹ مداہن ٹی گڑا داخل مسک۔ ہرا نوشہروان نا محل اسکہ پیہن انگا، اونا تہٹی داخل مسک۔ اونا زیہا صحابہ کرامک گویا کہ فتح حاصل کریرک۔ علاقہ مچ آ خالی کننگا، کسس سلتو، کسس مقابلہ کتو۔ اخس کہ آل ساسان نا خزانہ اسرہ، اخس کہ دولت اسرہ، کہ 400 سال داڑے حکومت کریسو، 400 سال، چنکو ہیت اس اف، 400 سال۔ گڑا او تینے اخس مضبوط کریسو، اخس تینے طاقتور کریسو۔ اللہ تعالیٰ پھلائی آن تا کل خزانہ تا، کل دولت تا صحابہ کرام آتا نت تیٹی بیٹے۔ كذلك وأورثناها قوما آخرين۔ کہ اللہ تعالیٰ بعض اوقات کہ ہندنو قوم مریرہ، گناہ، ظلم، نافرمانی تیٹی تمرہ، اللہ تعالیٰ اوفتا کیرغان زمین ءِ چکک، دھرتی ءِ چکک، اوفتیان ہمو جاگہ نا ملکیت ءِ، بادشاہت ءِ، حکومت ءِ، سلطنت ءِ، کل ءِ پلکک۔ كذلك وأورثناها قوما آخرين، گڑا پین قوم اسے ایتکک۔ تا ہمو قوم، ہرا قوم اللہ تعالیٰ نا حکم آتا تابع مسک، اللہ تعالیٰ نا فرمان بردار مسک، ہچو معاملہ سے ٹی کرپٹ متو، اخلاقی حوالہ اٹ جوان مس، کردار اونا صاف مسک۔ اللہ تعالیٰ نا حکم آتے منا، پیغمبر علیہ الصلوۃ والسلام نا اتباع کرے، اللہ تعالیٰ نا وعدہ ءِ، كذلك وأورثناها قوما آخرين فما بكت عليهم السماء والأرض وما كانوا منظرين۔ بعض قوم آتیان اللہ تعالیٰ ہندن پھلا ایلو قوم تے تسک کہ ہرا قوم آک ظلم کریرک، گڑا اللہ تعالیٰ پین قوم اس، نیکو جوانو قوم اس ہیس ہمو زمین نا وارث کرے، ہمو زمین نا، ہمو دھرتی نا، اللہ تعالیٰ اوفتے مالک کرے، اونا زیہا او بسر، اونا زیہا حکومت کریر، اونا مخلوق ءِ سنبھالار، اوفتے است تسرک، اوفتے تو جوانی کریرک، اللہ تعالیٰ نا حکم آتے زندہ تخارک، اوفتا زیہا ظلم کتوس، عدل، انصاف، برابری، دا کل ءِ ہیسر۔ تو اللہ تعالیٰ ہندن انگاتے گڑا ہتیک، ہمو قوم تا زیہا، ہمو زمین نا زیہا وارث کیک۔ دا اسلام نا تاریخ ٹی دنو بھاز واقعات ارے۔ بہرحال حضرت سعد ابن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ، صحابہ کرام آک دا طریقہ اٹ داخل مسو، گڑا انت کہ خزانہ اس اللہ تعالیٰ گویا کہ اوفتا قدم تیا بٹے تا۔ ہنداڑے اسہ گڈ اس اسکہ، بت اس اسکہ، گڈ ئنا شکل و صورت اٹ جوڑ اسکہ، سید ہم پارہ تہ، گڈ ہم پارہ تہ۔ اونا ہرا مون ئنا طرف ئنا ہرا دوک و نک و ہندافتے دا وڑ دن اونا اشارہ اسکہ، دا ترتیب اٹ دن اشارہ اس گڑا گویا کہ دن بڑزا اسکہ، داوڑ جوڑ اسک ہندا بت۔ تو دا اشارہ ءِ حضرت سعد ابن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ سمجھا۔ فرمائفے، دا اسہ اشارہ سے، ہندا جاگہ خطبو نم۔ گڑا ہندا جاگہ صحابہ کرام ختارک۔ 100 کوٹی پرو خیسن، مال دولت آن پر، خزانہ غان پر، ہندا جاگہ غان ملنگا، ہرا جاگہ صحابہ کرام ختار، ہرافتے آل ساسان دا 400 سال ٹی مچ کریسس۔ دا کل اللہ تعالیٰ صحابہ کرام آتا قدم تیٹی شاغا۔ گڑا ہرا وخت آ کہ دا مال غنیمت حضرت سعد ابن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ راہی کرے مدینہ منورہ غا، فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نا خدمت ٹی۔ گڑا صحابہ کرام آک تولوک اسرہ۔ آل ساسان نا ہرا وخت آ کہ دا بس تخت و تاج و دافک، فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرمائفے کہ سراقہ ابن مالک رضی اللہ تعالیٰ عنہ ءِ توار کبو۔ چونکہ ہرا وخت آ حضور صلی اللہ علیہ وسلم ہجرت کرے پیش تما مدینہ منورہ نا طرف آ، تو ہمو صد اچ ئنا لالچ ٹی سراقہ ابن مالک ہم حضرت نا رند اٹ پیش تما کہ گرفتار کیو تہ شاید کہ دا صد اچ گڑا کنے ملرک۔ ہرا وخت حضرت آن خڑک کرے، تفصیلی واقعہ سے، گڑا حضرت فرمائفے کہ اینو نا امرو دے اسے کہ سراقہ نی کنا گرفتاری کہ بننگ ٹی اس، اور او ہم امرو دے اس مرو کہ ہرا وخت نے ایران، ہرا وخت آ کہ کسریٰ نا تخت پنو، اونا ہرا خیسن نا کنگن آکو، اوفک نا دوٹی شاغنگورک۔ تو فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرمائفے کہ سراقہ ابن مالک ءِ توار کبو۔ فرمائفیر حضرت او بیمار ءِ، تاہم فرمائفے اودے اتبو۔ گڑا اودے ہنارک ایسرک کوپہ ترسا مجلس آ فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ، چونکہ مریض اسکہ، کوپہ ترسا ایسرک تہ ہنداڑے کنگن آک تخوک اسرہ۔ بادشاہ نا ہرفے فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سراقہ ابن مالک نا دوتے ٹی شاغا تا۔ اور چونکہ قد ٹی ہم سراقہ ابن مالک مچہ بڑزو قد اس اسکہ، ہنداڑے جبہ اسکہ بادشاہ نا، ہرادے کہ بیناکہ بادشاہ، گڑا اودے ہم بینفے تہ ہنداڑے مسجد نبوی نا صحن ٹی دا طرفا ہناکہ سراقہ ابن مالک، ولدا دا طرفا ایسرہ تہ دن، تو فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرمائفے کہ ننا بادشاہ دادے، کذالک واورثناها قوما آخرین۔ دا طریقہ اٹ اللہ تعالیٰ گڑا ایلو قوم تے ہتیکک، ہمو زمین تا، ہمو دولت نا زیہا وارث جوڑ کیکک، اور صحابہ کرام آک دا ترتیب اٹ جوڑ مسرک۔ وان تصبروا وتتقوا، ارا گڑا اللہ تعالیٰ فرمائفک کہ نم کبو، باقی ایلو کنا ذمہ داری۔ اسٹ صبر، ارٹمیکو تقوی۔ لا یضرکم کیدہم شیئا۔ گڑا اوفتا ہند کہ سازش اس، ہند کہ تدبیر اس، ہند کہ نا خلاف اسہ چال اسے، ہچ کارگر مفکک۔ ان اللہ بما یعملون محیط۔ اللہ تعالیٰ اسہ دائرہ اس کشانے۔ اللہ تعالیٰ نا اسہ حد اسے، گڑا ہمو حد ئنا تہٹی اوفک رہینگرہ، ہمونا تہٹی انت اس کہ کریر کننگ کیرہ، انت سازش اس، انت کہ مذموم و سازش اس پاسک تہ، انت کہ چال پاسک تہ، انت کہ دشمنی پاسک تہ، انت کہ عداوت پاس، ہندانا تہٹی دا دائرہ غان اوفتا پیشن ہچو چال اس کارآمد مفک۔ اگر دا ارا گڑا ءِ تینے ٹی پیدا کیس، صبر، مشکلات آتا زیہا صبر کننگ، دشمن اذیت ایتک، تکلیف ایتکک، زبانی و جملہ غاتیٹ نا زیہا وار کیکک، دافتا زیہا صبر کریس۔ اور ارٹمیکو تقوی اختیار کریسک۔ گڑا اللہ تعالیٰ دا گڑانا نے ضمانت ایتک کہ مستقبل ٹی اونے ہچو نقصان اس تننگ کپس۔ گڑا مستقبل نا ءِ، کذالک واورثناها قوما آخرین۔